بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کریندا میرے تمام دوست خیر و عافیت نال ہوسن۔ ڈھیر ݙیہاڑ توں بعد ول اڄ حاضری تے میرے خیال وچ ماہ رمضان جݙاں دا لڳے تے ماہ رمضان دے وچ پہلا ولاگ ہے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کݨک دا سیزن ہے، مختلف علاقیں دے وچ جتھاں جتھاں کݨک تیار تھی چکی ہے اتھاں کݨک دی کٹائی شروع تھیندی پئی ہے تے اوندے نال ٻدھائی تے ڳاہی دا سلسلہ وی شروع ہے۔ تے سارے جیڑھے کسان بھرا ہن انہیں دی جیڑھی محنت ہے، انہیں دا جیڑھا پورھیا ہے، او اپݨا او کٹھا پئے کریندن۔ اے جیویں کہ تساں ݙیہدے پئے ہو لیبر لڳی پئی ہے، مزدور لڳے پئن۔ سارے جیڑھے کسان بھرا ہن اپݨی فصل کٹھی پئے کرویندن تے آپ وی کریندا پئن، مزدوریں کنے وی کرویندا پئن۔ اے جیویں تساں میرے پچھوں منظر ݙیہدے پئے وے کہ کݨک کٹی پئی ہے تے اے مزدور جیڑھے نا انہاں دے ڳنڈھے ٻدھیندے پئن، ڳاہی ول اوندے بعد شروع تھیسی۔ تے مطلب ہے کہ اے ݙیہاڑ جیڑھے ہوندن نا، اساں دیہاتی لوکیں کیتے بڑے مصروفیت دے ݙیہاڑ ہوندن۔ سرم ڳہاوݨی، کپݨی، اوندے بعد ول کݨک، چݨا، اے فصلاں جیندیاں جتنا جیویں ہوندین، تے اے ݙیہاڑے ہوندن مصروفیت دے۔ تے جنہیں دی فصل ہوندی ہے، انہیں خود مصروف ہووݨا ہوندے، یعنی کٹواوݨا ہوندے، ٻدھواوݨا ہوندے، ڳہاوݨا ہوندے، تے جنہیں دی نہیں ہوندی، ول انہیں لیبرنگ کرݨی ہوندی ہے، as a labour service provide کرݨی ہوندی ہے، یعنی تھریشر تے کم کرݨا ہوندے، فصل کٹݨی ہوندی ہے، ٻدھواوݨی ہوندی ہے، مزدوری دے اتے، اجرت دے اتے، اے سارے کم جیڑھے نا، اے سارے دیہات دے وچ تھیندے رہ ویندن۔ تے مطلب اے ہے کہ اے سلسلہ ہوندے ایویں۔ تے ماہ رمضان جݙاں دا آئے تے ول کݨک دی کٹائی دا سلسلہ وی شروع تھئے تے روزے وی ہن، یعنی وجہ کنے طبیعت تھوڑی جہیں، یعنی ایں پاسے ولاگ آلے پاسے، ویڈیو آلے پاسے مائل نہ پئی تھیندی ہئی، جیندی وجہ توں میں ولاگ نہیں بݨا سڳیا۔ تے باقی انشاءاللہ ڈیلی بیس تے ولاگ گھن کے آسوں۔ تے خوبصورت منظر ہے سویر دا۔ تھوڑی جہی میکوں پریشانی، مشکل پیش آندی ہے جو سجھ سامݨے ہوندے تے میں اکھیں جیڑھے نا نہیں کھول سڳدا، آئی کانٹیکٹ نہیں تھی سڳدا۔ تے باقی امید ہے کہ تساں خیر نال ہوسو، اور جتھاں وی ہوسو تہاݙیاں اپݨا رڑھ فصل او وی ٹھیک ہوسی۔ اچھا، ول بارشیں ہن ایں سال جیڑھے نا، پچھلے سال کپاہ دے سیزن تے وی زوردار بارشیں ہن، کپاہ دی فصل تباہ تھی ڳئی، تے ایں سال وی کݨک دی جیڑھی فصل ہے تے ایں واری کݨک دی فصل پکی وی ہے تے بارشاں وی زور ہن۔ بہرحال ہݨ جیڑھا تاں پرسوں بارش تھئی ہے۔ خیر بارشیں ہݨ اڄ جیڑھا نا دھپ نکتی کھڑی ہے، الحمدللہ موسم اللہ کرے ٹھیک رہ ونڄے تاکہ فصلاں وغیرہ جیڑھے کٹھیاں کر گھنوں، ایہو داݨا منڈی اچ ہوسی، تساں گھنسو، میں گھنساں تے سارے شہریں وچ ایہو داݨا پڄسی۔ تے باقی اپݨا دعائیں یاد رکھیسو، اڄ جسٹ سلام کرݨا تہاکوں۔ تے میں آکھیا اڄ دا جیڑھا ولاگ ہے او تیار کر گھنوں، دوستاں کوں دعا سلام کر گھنوں۔ تے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو اگر ایں ٹائم تک سبسکرائب کائنی تاں، تے فیس بک پیج کوں فالو کر گھنسو۔ ساݙے نال جڑے رہو، انشاءاللہ کٹھے ہیں۔ اللہ حافظ۔